بلند صلوات پڑھو قصیدہ شروع نماز پڑھ کے قصیدہ لکھے تے چنے آنے والی دبابے نماز پڑھ کے قصیدہ لکھے تے چنے آنے بولو تھوڑی زندگی طرح سے دبابے نماز پڑھ کے قصیدہ لکھے تے چنے آنے جیندے رہو ہاتھ اونچے کرو حیدری حیدری پہلے نماز پڑھیے بعد اچ قصیدہ لکھے قصیدہ لکھے چنے آنوان لی دبابے نماز پڑھ کے قصیدہ لکھے چنے آنوان لی دبابے جے دو ولی گود وچ کھڑائے او پاک عمران لی دبابے ہاتھ اونچے حیدری حیدری بزرگ تے جان دیں دو ولی کونن جڑے سٹوڈنٹ طالب علم نوجوان بیٹھن آؤ دساواں او دو ولی کونن او ایک ولی آخری نبی تے دوجا شیر خدا لیے حیدری سارے ہاتھ بلند کرو حیدری او ایک ولی آخری نبی تے دوجا شیر خدا لیے او ایک ولی آخری نبی تے دوجا شیر خدا لیے او ایک ولی آخری کلمہ پڑھتا ہے جس نبی دا اندان گیبان لی دبابے تو کلمہ پڑھتا ہے تجھے حیدری حیدری دبابے تو کلمہ پڑھتا ہے جس نبی دا اندان گیبان لی دبابے پانی زندگی دراز ہوئے حیدری آج کل دے میں مسلمان تے حیران ہاں نو بادشاہ جی بڑا ڈپلومیٹک آج دے لوگ ہیں اے آدن نبی فرمایا پانی بہ کے پیو بیٹھے ہو نا ذکر فکر دے رہے اے آدن پانی بہ کے پیو بھی کیوں یار نبی دی سنت نبی دی سنت داڑھی رکھو یار وجہ نبی دی سنت سلام اچ پہل کرو نبی دی سنت میں آدھا میرا بھائی نبی دی ہر سنت یاد ای ہر عمل یاد ای ہر فعل یاد ای اللہ جانے ایک کیوں بھول گئی ہیں تو جس پہ کعبے بابے والا ہے نبی اسے تو نکاح پڑھائے سلامت رہو جیندے رہو نبی دی ہر گل یاد ای نبی دی ہر گل یاد ای اللہ جانے کیوں بھول گئی ہیں تو جس تے کعبے دعوت والا ہے نبی اسے تو نکاح پڑھائے تو جس تے کعبے دعوت والا صرف نکاح نہیں صرف نکاح نہیں نکاح پڑھائے تو جس تے کعبے نبی دی جنگ دے چڑھائی گھر تو او جگ دا سلطان لی دبابے نبی دی جنگ دے مولا تواڈی زندگی دراز کرے آل محمد توانو بس اس خطاب پہ دنیا نے تجھ کو چھوڑا ہے تجھ کو چھوڑا ہے کہ تیرے لال نے ان کے بتوں کو توڑا ہے واہ واہ سوچئے کہ یار جناب عمران دے دشمن ڈھیر کیوں میں پائی جائے جواب ملے نوز باللہ کلمہ نہ میں پڑھے او ودا فتوی لیندے جنہوں اپنے ہی نہیں پتا میں کوڑا
تھوڑی زندگی دراز ہوئے کلمہ نانے پڑھیا اگے اسا سنیا آئی آخری ویلے نبی کنچ گل کی تھی آئی چاچا شریکہ لیں کلمہ پڑھ لیں وہ بیٹھے ہو نا چاچا شریکہ لیں کلمہ پڑھ لیں آئیدہ مسلمان میں تیری سوچ تو حیران تو کرنے دی گالے